زبان ءِ سنبھالگ ءِ تران۔ عن معاذ بن جبل رضی اللہ عنہ قال، واجہ معاذ ابن جبل رضی اللہ عنہ گوشیت، قلت یا رسول اللہ، اخبرنی بعمل یدخلنی الجنة ویباعدنی من النار۔ من دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، من ءَ ہنچیں عملے بگوش گوں کہ من جنت ءَ برواں و دوزہ ءَ برکاں۔ قال، لقد سألت عن عظیم وإنه لیسیر علی من یسره اللہ علیہ۔ دریں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، تو بلاہیں جستے کت، بلے اے آسان و سبک انت کہ اللہ پاک اے آسان بکاں۔ تعبد اللہ لا تشرک به شیئا وتقیم الصلاة وتؤتی الزکاة وتصوم رمضان وتحج البیت۔ تو اللہ ءِ عبادت ءَ بکاں و شرک مکاں و نماز بوان و زکات بدے و روچگ بدار و حج بکاں۔ ثم قال، الا ادلک علی ابواب الخیر، ترا من ہیر ءِ دروازگاں مگوشاں گوں؟ الصوم جنة والصدقة تطفئ الخطیئة کما یطفئ الماء النار۔ روچگ یک اسپرے، صدقہ گناہاں ہنچش آپ کنت چو کہ آپ آسا توسیت۔ وصلاة الرجل من جوف اللیل ثم تلا تتجافی جنوبهم عن المضاجع حتی بلغ یعلمون۔ و شپ ءِ نماز ہم، پدا واجہ ءَ اے آیت وانت، تتجافی جنوبهم عن المضاجع، داں یعلمون تک، بزاں آ چہ بستراں دیر انت۔ ثم قال، الا اخبرک برأس الامر وعموده وذروة سنامه؟ قلت، بلی یا رسول اللہ۔ پدا واجہ ءَ درائینت، ترا اے سجینانی سر و پادگ، ڈیکی و کوہنڈ ءِ برزی ءَ مگوشاں گوں؟ من گوشت، بلے اللہ ءِ رسول۔ قال، رأس الامر الاسلام وعموده الصلاة وذروة سنامه الجہاد۔ و مستریں بنہشت اسلام انت و آئی ءِ پادگ نماز انت و آئی ءِ برزگ و چیدگ جہاد انت۔ ثم قال، الا اخبرک بملاک ذلک کله؟ قلت، بلی یا رسول اللہ۔ پدا واجہ ءَ گوشت، ترا من اے سرجمین ءِ داروک ءَ مگوشاں گوں؟ من گوشت، بلے اللہ ءِ رسول۔ فاخذ بلسانه وقال، کف علیک هذا۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی زبان گپت و درائینتی، اشی ءَ بدار۔ قلت، یا نبی اللہ، وانا لمؤاخذون بما نتکلم به؟ من گوشت، واجہ، مارا اے گپانی جست ہم بی؟ فقال، ثکلتک امک، وهل یکب الناس فی النار علی وجوههم او علی مناخرهم الا حصائد السنتهم۔ گوشتی، ہئو، ترا تئی مات گار کنات۔ دوزہ ءَ مردم کہ شکیندیم ءَ دور دیگ بنت، بس ہمے زبان ءِ سبب ءَ۔ رواہ الترمذی وقال حدیث حسن صحیح۔ ترمذی و حسن گوشتگی۔